بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على المرسلين في الدرس الجديد من قناة تيسير الرحمن الرحيم. اليوم راح نقراو لو بلوك اوريكولو فونتريكولار دوزيام دوغري غوتنيو من لا فورماسيون لي وصلنا لانترفال بي ار لي باثولوجي ديال الانترفال بي ار كيكون ليسباس بي ار لونغ. بون عندنا بعد ما عرفنا لو بلوك اوريكولو فونتريكولار دوزيام دوغري لي هو موبيتس ا وشرحناه، اللي هو موبيتس ا شرحناه، ثم بعدا شرحنا موبيتس دو شرحناه، وعرفنا الفيديو اللي فات بلوك اوريكولو فونتريكولار دوزيام دوغري تاع 2/1. دوكا نروحو لبلوك اوريكولو فونتريكولار غوت نيفو. واش معناتو؟ عندك تسمى بلوكاج قد يكون 3/1، بعدا نلقاو 4/1، بعدا نلقاو 5/1. هذا هو لو تيب دو بلوكاج. هكا يمشي ويزيد. يقولك هو لو نومبر دي زون دو بي بلوكون est supérieur au nombre des zones de P conduit. هذا هو الإشكالية. داكور. تسمى عندنا في لو بلوك اوريكولو فونتريكولار غوت نيفو يكون عندنا عدد لي زون دو بي بلوكو أكبر من عدد لي زون دو بي كوندوي، وهذا هو الاختلاف بين هذا النوع والأنواع الثلاثة اللي فاتوا. داكور. نروحو للتعريف. بون أنا جينا للتعريف. يقولك لو بلوك اوريكولو فونتريكولار دو دوزيام دوغري دو هو degré. واش معناتها؟ يقولك lorsque un bloc auriculo-ventriculaire de deuxième degré est au degré. واش معناتها؟ يقولك on observe sur le sujet تاعنا plus d'un nombre de pi ne conduit consécutivement. تسمى يكون دو تيب 3/1 أو بليس، اللي هو 4/1 اكسيتيرا اكسيتيرا. المهم كيما قلنا اللي فات نشوفو عدد لي زون دو بي بلوكي أكبر من عدد لي زون دو بي كوندوي. واش نكملو هنا؟ يقولك identifie de ce type de bloc auriculo-ventriculaire de deuxième degré dont il s'agit est également difficile. تسمى l'identification تاع deuxième degré هذا haut degré راهو شوي صعيب. يقول comparer les intervalles PR des composants conduits peut se révéler utile. تسمى الطريقة باش العملية اللي نخدموها هي نكومباريو لي زانترفال بي ار تاعنا تاع لي كومبوزون كوندوي. نجيو هنا مثلا هزينا لا ديريفاسيون في 4. واش عندك؟ عندك ان نون دو بي الاولى كوندوي، بعدا كومبلكس كيراس، بعدا نون دو تي اوب، لقينا ان نون دو بي بلوكي اللي هي نو كوندوي، بعدا لقينا ان نون دو بي بلوكي. كي تجي تحسب هنا واش تلقى؟ كل ثلاث اون دو بي عندك لو بلوكاج، عندك زوج اون دو بي بلوكي مع وحده كوندوي. بعدا تستمر العمليه بنفس الريتم، تجي هنا ان نون دو بي كوندوي، بعدا ان نون دو بي بلوكي، بعدا تجي هنا ان نون دو بي بلوكي اكسيتيرا وتكمل. يقولك بلوك اوريكولو فونتريكولار دو هوت degré. يقولك ابري ان نون دو بي كوندوي دو ان نون دو بي بلوكي اون روج. هذه هي. بون كيما انا تكمل. يقولك ce type de bloc représenté de plus grand risque et incarne un pire pronostic que les blocs précédents car elle peut occasionner des épisodes de sévère bradycardie symptomatique. تما يقولك هذا النوع راهو خطير بالنسبة للمريض تاعنا. حنا المهم اللي يهمنا لو دياغنوستيك. تشوف لو سيجي تاعك راك تعرف اللي هو بلوك اوريكولو فونتريكولار دو هوت دوغري. يقولك هذا لو بلوك auriculo ventriculaire de haut degré nécessite généralement implantation d'un pacemaker définitif en général de type DDDR. تسمى هنا التراتمون تاعو العلاج تاع واحد كيكون مريض تاع كيكون عنده لو بلوك اوريكولو فونتريكولار لازم ديرلو باسميكر ديفينيتيف. هذا تسمى نزرعولو كيشغل بيلا في قلبو. كي تسمعو واحد عنده بيلا في قلبو لا هو المهم باسميكر. المهم باسميكر هذو يختلفو. بون دوكا رانا كملنا لو بلوك اوريكولو فونتريكولار دوزيام دوغري غوت دوغري. كش نلقاو او سي جي حوسو. بون دوكا انا جينا الاو سي جي هذا. يقولك ساكن ديغري ارتيريو فونتريكولار بلوك هايا غارد اللي هو هايا نيفو تاعنا. نقدمو شويه باش نقدرو نقراو.
ها يخي قلنا نومبر دو بي كوندوي تكون أقل من نومبر دو بي بلوكي. ها يقولك every second p wave is blocked in this example of higher guard. يقولك دوزيام دوغري افي بلوك. ها كي تجي تحسب أول حاجة هذه أنون دو بي كوندوي، من بعد بعدها جاي كومبلكس كياراس وهذه حالة طبيعية، من بعدها أب يلقاو أنون دو بي بلوكي، من بعد نورمالمون نزيدو نلقاو أنون دو بي بلوكي باش يكون نومبر تاع لون دو بي أكبر من لون دو بي بلوكي أكبر من لون دو بي كوندوي. المهم المثال هذا معرفتش بيه، عطاك تيب 2/1 كيما رانا نشوف. هي نورمالمون يكون النومبر تاع لي زون دو بي بلوكي أكبر من عدد من لي زون دو بي كوندوي. نكملو. أو مثلا المثال هذا عندنا في رقم 2 هذه هنا عندنا أنون دو بي عادي كوندوي، من بعد أب في 3 جانا أنون دو بي بلوكون، بعد الكات أنون دو بي بلوكون داكور، بعد زيد شوية لسانك. ها كي تجي لسانك تلقى أنون دو بي كوندوي نورمال وتعاود هاد لاسيكل. المهم في البلوك أوريكولو فونتريكولار هاي دوغري تلقى لو نومبر تاع لي زون دو بي بلوكي أكبر من عدد من لي زون دو بي كوندوي. المهم انا كملنا ان شاء الله. الفيديو الجاي هو تروازيام دوغري بلوك اوريكولو فونتريكولار دو تروازيام دوغري اللي هو كومبلي، ونديرو فيه ثاني نضيفو ريزيمي خفيفة. واذا كان اي سؤال ولا فحطونا في التعليقات ان شاء الله نجاوبوكم، ولا ملاحظات ولا خطأ في الفيديو ولا المهم. واذا ما كان عندك اي سؤال ولا اي ملاحظات زيد هبط، اذا لقيت تعليق ولا وراك فاهم نجاوب في بلاصتي نورمال. والسلام عليكم ورحمة الله وبركاته، وصلى الله على نبينا محمد صلى الله عليه وسلم.